سبطین دا اعلان ہے، سبطین دا اعلان ہے۔ دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ بآواز بلند صلوات۔ سب توں پہلے دعا ہے، مولا کائنات تہاݙے اس مقدس اور عظیم دربار ٹر کے آیا، قبول فرماوے۔ بانی مجلس پیر ہمدانی شاہ دے مالک رزق، مال، عزت، آبرو اچ اضافہ فرماوے۔ مالک اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ مالک اللہ تہاݙا سارے عزاداراں دا ٹر آیا قبول فرماوے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ سب توں تھوڑا میں پڑھنے، بشرط اے ہتھ ٻدھی کھڑاں نیاز حسین، ٻلائے نہ پئے، 6 منٹ میں صرف مصائب پڑھنے۔ صبح دی مجلس شروع ہوئی ہے، پیار ہے ساݙا انہاں دا آپت وچ، لیکن پیار دا مقصد اے تاں نہیں نا جو سارا ݙینہہ بندہ ٻیٹھا رہوے۔ بہرحال، میں لفظ پہلا مصائب دا آہداں۔ ذیشان جیویں سیداں مظلوم دا مداح خواناں، جھولی چا کے دعا منگݨا عزادار تے واجب ہے، آمین اکھے۔ دعا منگو شالا کہیں بھیݨ دا بھرا قتل نہ ہووے۔ شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ اللہ نہ کرے کہیں بھیݨ دا بھرا قتل ہو ونڄے۔ جتنی دور دی وسدی بھیݨ ہووے، جندرے ݙیوݨے بھل ویندن۔ نعلین پاوݨی بھل ویندی ہے، جلدی دے نال بھرا دے میت تے آ ویندی ہے۔ جتنے قریبی رشتہ دار ٻیٹھے ہوئن، آہدن ہٹ ونڄو، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ واحد مظلوم حسین دی بھیݨ ہے، جیندے سامݨے ہک نئیں، ݙو نئیں، نو بھرا کٹھے پئن۔ میݙی سیݨ کوں رووݨ کہیں نئیں ݙتا۔ بھرا دی مقتل گاہ اچ کھڑ کے پئی آہدی ہے، حسین ویر، میکوں کوئی نئیں پیا رووݨ ݙیندا۔ میں علی دی دھی ہو کے دعا پئی کرینی ہاں، اللہ ہک ایسی قوم پیدا کریسی جس قوم دے جوان تیݙے اکبر دی برچھی کوں روسن۔ حسین، جس قوم دے چھوٹے ٻچے تیݙے اصغر دی معصومیت کوں روسن۔ حسین، جس قوم دے پردہ دار تیݙیاں بھیݨیں دیاں لتھیاں چادراں روسن۔ شاباش، علی دیاں دھیاں راضی ہونے۔ کوفے دے تخت تے ٻیٹھے ابن زیاد ملعون، بسم اللہ۔ کوفے دے تخت تے ٻیٹھے ابن زیاد ملعون، اللہ اس تے لعنت کرے۔ آہدا ٻیٹھے، اڄ کوئی ہووے علی دا شیعہ، میں ݙساں جو میں تخت تے ٻیٹھاں، تیݙے بادشاہ دیاں دھیاں تے نونہاں قیدݨی بݨ کے کھڑیاں ہن۔ ایندے نال ہک سپاہی کھڑا ہئی، مونڈھا ہلائس، آہدے تیݙے اسے زندان اچ سب توں وݙا شیعہ ہے جس دا نام ہے مختار۔ آہدے ونڄو مختار کوں گھن آؤ۔ ماتمی عزادارو، جناب مختار دے کول آئن نا، تے اس طریقے دے نال کڑیاں تے متھا رکھی ٻیٹھے، روندا ٻیٹھے تے رو رو کے آہدا ٻیٹھے، مولا ملݨ دا وعدہ تاں اڄ دا ہا۔ اللہ ڄاݨے تہاکوں دیر کیوں تھی ڳئی ہے، میں صدقے تھی ونڄاں، ملݨ دا وعدہ اڄ دا ہا۔ سپاہیاں سلام کیتا نے، سلام دا جواب ݙتس۔ آہدن ساݙے نال ڄل، ابن زیاد سݙئی۔ کڑیاں کنجیاں نس، ٻیڑیاں کنجیاں نس۔ ماتمی، ایہو لفظ ہے جس واسطے میں مجلس پڑھی ہے۔ جݙاں بازار اچ پہلا قدم رکھیس نا، ݙٹھس بازار سجویا، دربار سجویا، لوکاں دے ݙٹھنس بھٹکیلے لباس۔ اے ایویں ہتھ ٻنھ کے آہدے، اللہ دے ناں تے ݙسو، اڄ مسلماناں دی کیڑھی عید ہے؟ آہدن عید نہیں، ساݙے بادشاہ کوں تھئی ہے باغی تے فتح حاصل۔ اوندا جشن پئے منینے ہیں۔ لفظ سݨے، جشن دا نام ہے، ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ تے آسمان دے پاسے منہ کر کے آہدے، میݙا اللہ خیر ہووے، مسلماناں جݙاں اڄاڑا ہے، کہیں شریف دا گھر اڄاڑا ہے۔ دھیاں دے پردے ہوونے۔ جناب مختار آ کھڑوتن دربار دے دروازے تے، اے ظالم ٻیٹھا ہئی تخت تے۔ آہدے سامݨے ݙیکھو، علی دا شیعہ آ ڳئے۔ ماتمیو ݙٹھا ہر کہیں، جیویں علی دی دھی ݙٹھا ایویں کہیں نی ݙٹھا۔ بی بی فضہ دی کݨ تے متھا لا کے آہدی، اماں منگ دعا، شالا میں مر ونڄاں۔ فرمایا، علی دی دھی، کربلا اتنے ظلم ہوئن، موت نئیں منگی۔ اکبر کوں برچھی لڳی ہے تیں موت نئیں منگی، غازی دے بازو قلم ہوئن تیں موت نئیں منگی۔ علی دی دھی، بھرا کسدا رہیا ای 70 قدم دے فاصلے تے، سر تے قرآن چا کے آہدی رہی ہے، نہ مرو، میݙا ہکو سہارا رہ ڳئے۔ واہ واہ، صدقے بابا، صدقے بابا۔ شالا دھیاں دے پردے ہونے۔ فرمایا، وت وی تیں موت نئیں منگی۔ علی دی دھی، تیکوں زندگی توں زیادہ پیارا ہئی پردہ۔ شام غریباں تیݙی چادر لتھی ہے، تیں موت نئیں منگی۔ علی دی دھی، کربلا توں گھن کے کوفہ تئیں ساݙا 43 قضیہ ہوئے۔ فرمایا، وت وی تیں موت نئیں منگی، ݙسا ہݨ کیوں موت پئی منگدی ہیں؟ اچا رنی ہے میݙی سیݨ تے رو کے آہدی، اماں کربلا میکوں ڄاݨݨ آلا کوئی نہ۔ اماں سامݨے ݙیکھ، بھرا مختار آ ڳئے، میݙی چادر کوئی نئیں۔ اماں میں وݙی پردہ دار۔ واہ واہ، صدقے بابا، صدقے بابا، نوکراں، نوکراں۔ دھیاں دے پردے ہوئے نے، آخری ویݨ چھڑیندا پیاں ممبر۔ ماتمیو، جناب مختار تخت دے سامݨے آ کھڑے، آہدے منگ تے میں تیکوں ݙیواں۔ اس ویلے آہدے کیویں منگاں، توں کوئی مولا حسین ہے۔ اتنا دعویٰ تاں میݙا بادشاہ کر سڳدا ہے، میں جو منگاں عطا کر سڳدا ہے۔ ظالم ݙیکھ کے آہدے وقت کہیں دی جاگیر نئیں رہندا۔ امیر غریب ہو ویندن، غریب امیر ہو ویندن، توں منگ تے میں تیکوں ݙیواں۔ اس ویلے آہدے تیݙی منت کرینداں، میݙیاں کڑیاں بے شک نہ لہا، میݙیاں ٻیڑیاں بے شک نہ لہا۔ میں سݨیے جو کربلا آیا ہوئے اکبر دا بابا، میں اکبر دے بابے دی زیارت کرینداں۔ ظالم آہدے توں آہدیں تیکوں حسین اتھائیں ملینداں۔ جݙاں بار بار آکھے توں آہدیں تیکوں حسین دی اتھائیں زیارت کرینداں۔ اس ویلے جناب مختار سر دا اشارہ کیتے، سر دے اشارے تے کرݨ دی دیر ہئی، ظالم چھڑی نال رومال ہٹائے۔ ہک کٹے سر تے نظر پئی اے، جیندے سڄے دیاں زلفاں کھٻے ولیاں ہوئین، کھٻے دیاں زلفاں سڄے ولیاں ہوئین، رڳاں چوں تازی رت جاری ہے، لباں تے قرآن دی تلاوت جاری ہے۔ اس ویلے جناب مختار سر دے اتے آ جھڑے، ہکل مار کے آہدن، کٹھے رہ خدا، شہید زندہ ہن۔ اللہ دے ناں تے ݙسا توں کوݨ ہیں؟ کٹیاں ہوئیاں رڳاں چوں آواز آئی ہے، پہچان، میں حسین ہاں۔ سیدہ دا کربلا لٹ پئے ڳئی ہے۔ او مختار، میݙیاں بھیݨیں دے برقعے۔ اللہ، اللہ۔ اللہ القوم۔